الرحمن سے نسم زندہباد گورا دا نرطوب کاری کڑے دے پا نرطوب ولار دے پا نرطوب باور سرودری کو مولانا فضل الرحمن سے مولانا فضل الرحمن سے او امانت شاہ صاحب چی پا مردان کی دا غیرت زیر آگلی دے رستو پاتے شوی دے اوہ پاتے شوی دے مولانا امانت شاہ صاحب مولانا امانت شاہ صاحب تاج الامین جبل سے تاج الامین جبل سے مولانا اسرار الحق سے مولانا محمد قاسم سے پاسو پل زندہ باد ہم سرا آغا مورچہ کی ناستا منگا دا جنت ناستا گلو آغا مشمان سرطا ناستا منگا جنت ناستا گلو آغا مظلومان سرطا ناستا منگا غیرت ناستا گلو دغا غریبانانو دغا یتیمانانو دغا مظلومانو اقوام متحدہ نن خطا اسرائیل لپارا چگی وحی خو اسرائیل لمدل چگی ویشتی دی الحمدللہ او دا چگی بتیو باسو انشاءاللہ تمہیں جدی اقصا چھ پدی روجہ کے ہم پتیر روجہ کے بعضی فلاسفر لیادی نوا پکار حملہ نوا پکار بکار و نوا پکار ماور طویل تا چکلا جبل سیب دا طالبان افغانستان خبر او فرمائلہ چکلا افغانستان امریکی سرا ملا عمر مجاہد اخکر عالم کا دیر و فلاسفر ویلیو داخو دیر غتی آگا امریکہ تکڑا دا مشرق من بیٹا خونگا غی سرا ٹیکنالوجی دا اگی سرا دا تو نوی تو خدا اولو دا پانا لوزے تو خدا بجلے دا پانا لوزے تو خدا حکومت و سیاست دا پانا لوزے تو خدا کرسی دا پانا لوزے اے افسوس چلین ستا پناس کم تاکہ دا فلسطین جھنڈوے میدان کے ولا ہوئے چاہو سب مسلمان ہیں من کلمت طیبہ لا الہ الا اللہ محمد رسول اللہ ویلنا زبانند مسلمانان سرا داغ مظلوم مقهور مسلمانان سرا کم چلین دا مولانا فضل الرحمن سے نسم زندہباد گورا دا نرطوب کاری کڑے دے پا نرطوب ولار دے پا نرطوب باور سرودری کو مولانا فضل الرحمن سے مولانا فضل الرحمن سے او امانت شاہ صاحب چی پا مردان کی دا غیرت زیر آگلی دے رستو پاتے شوی دے اوہ پاتے شوی دے مولانا امانت شاہ صاحب مولانا امانت شاہ صاحب تاج الامین جبل سے تاج الامین جبل سے مولانا اسرار الحق سے مولانا محمد قاسم سے پاسو پل زندہ باد